هوندا هئا جتي پيا مال چرندا هئا، سنجها جو ولر ورندا هئا، وٿاڻي مال مڙندا هئا. گگهيريون گهور پائيندي، ڏوهي رايون، ڪڪيون ڪاريون، اڱڻ ۾ کير کائيندي، نهاري چنڊ ڏانهن مرڪي، دعائون سنڌ کي ڏيندي، ورائي وار مرڪيون ٿي. اتي ڏس اڄ الائي ڇو نه پاڻيء جو ڦڙو آهي، نه ڪورو ڪو گهڙو آهي، نه وڄندڙ ڪو چڙو آهي. نه ساڳيون سي ڪچهريون هن، رڳو ويران وستي آ، سڪي ويا سوڪ ۾ وڻ ٽڻ، وڪامي ويا ٽڪي ۾ ڌن، نه ڪا سرتين جي آ چڻ ڀڻ، رڳو بس آ رهي پنڇڻ، اسان کي ماٺ ماري ٿي، اسان جي سنڌ ساري ٿي، پراڻو دور سنڌوء جو. لهرون شور سنڌوء جو، جڏهن به چنڊ اڀري ٿو ته جيجل سنڌ سرڪي ٿي، اسان جي جند سرڪي ٿي، اسان جي جند سرڪي ٿي. حقيقت کي تسليم ڪرڻ به حقيقت جو هڪ اهڙو سچ هوندو آهي، جنهن سچ کي سون سريکي مڃتا هوندي آهي، پر ڇا ڪجي وقت جي بدلجندڙ هنن رستن جا منظر ۽ انداز ئي ڪجهه اهڙا آهن، جن کي سامهون رکندي اسين سوچن جي گهري سمنڊ ۾ ٻڏي وڃون ٿا ۽ سوچيندي سوچيندي اکيون آگمي پون ٿيون، نيڻن جا ڪڪر وسڻ لڳن ٿا. وسيو ٿيون وسن. اکيون اوهي را ڪيو. ڪهڙي مجال مينهن کي جو ائين ئي ٿي اچن. جيڪر محب ملن ته به رهنديون ڪين روئڻ کان. مندن جي مينڍن ۾ سينگاريل هي سارنگا جي سڳي. اڄ جڏهن وسڪار جي مهڪار پاڻيل ننگر جي مورن، ٿر جي چونرن، سانگي جي پٽن ۽ لاڙ جي گهٽن تي جهومڻ لڳي آهي ته مٽي جي مهڪ ۽ هوائن جي هٻڪار منهنجي من ۾ مغرور محبوبن جي اها ڇڪ پيدا ڪئي آهي جنهن ۾ مون مٽي جي ماڻهو جا جذبا جهڄندي جهڄندي ڀٽائي جو سر سارنگ پڙهي پرينء کي پڪارين ٿا، آگم ڪيو اچن، سڄڻ سانوڻ مينهن جيئن. پاسي تن وسن، جي سڀ ڄمادر سڪيا. محبوب رسي ويندا آهن، درد دل کي گهيري ويندا آهن، پر جڏهن سڄڻ سانوڻ مينهن جهڙيون محبتون کڻي ٻيهر پرچندا آهن ته اندر جي دنيا سونهن سان سينگارجي ويندي آهي. اهي محبوب ڪهڙا جيڪي نه رسن ڇو ته محبتون رسڻ سان ئي وڌنديون آهن. ڪجهه ڏينهن پهرين لاڙ جي پٽن تي پهريان مينهن وٺا آهن. هيلوڪي سال جي انهن آڳاٽن وسڪارن ۾ منهنجي ويڳاڻي من پرين سان گڏ گهاريل راتين کي ساري اکين مان مينهن وسائيندي ڀنل ڌرتي تي ڌاڃوري جي ڦٽندڙ سلن سان پرين پچارون ڪندي ڀلاري ڀرڌڻي جي رسالي ۾ جھاتي پاتي آهي. ڪجهه سٽن هيئن سڏي ڏنو. سڄو صاف نه اڀري، سرلي وچان سج. منهن چڙهيو ماڻهن کي، ڏي واڌايون وڄ. هينئڙا کپ م کج، سگها ملندئي سپرين. سچ پچ ته سوچيندي سوچيندي ڪڏهن ڪڏهن من جي مٿي تي حياتي جي هڙ بار محسوس ٿيندي آهي، پر وري ڪڏهن ڪڏهن پرين جي پرچڻ جو انتظار جيء ۾ جاڳي پوندو آهي ۽ من جي موسم ۾ محبوب ميلاپن جو بهار جهڙيون گهڙيون جهومڻ لڳنديون آهن. نگاهون بي قرار آهن ته ايندين تون وري مون ڏي. ڊگهيون راتيون سياري جون ڪچهرين ۾ گهارينداسين، وري ماضي کي سارينداسين. نگاهون بي قرار آهن، نگاهون بي قرار آهن. آئون اهو ئي ساڳيون سانگي فرح جي پٽن جو محمد سومار ميمڻ. ٽڪ هوندا هئا، جتي پيا مال چرندا هئا. سنجها جو ولر ورندا هئا، وٿاڻي مال مڙندا هئا. گگهيريون گهور پائيندي.